شام هي دونهان دونهان، چوڪي سڄي دونهان دونهان. جمعدار مجنون مولائي صفا اوندهه ڪري ڇڏيائين. سپاهي سوجهرا اوندهه کي هڻي کڏ ۾، سگريٽ وسائينس. صاحب آيو نه سڀني جي بيعزتي ڪندو. مون اها ڪوشش ڪئي آ، توهان به ڪري ڏسو. مجنون مولائي وساء سگريٽ، هروڀرو اسان کي ڏچي ۾ وجهندين. سوجهرا، اهو موالي موالي جو پٽ ئي ناهي جو سگريٽ جو آخري ڪش ۽ چانهه جو آخري ڍڪ ڇڏي هليو وڃي. اوهيو، صاحب اچي ويو. اڙي سگريٽ کسيوس. خدا کي مڃ سگريٽ وسائي. چريو هين دماغ خراب اٿئي. سگريٽ نه وسندو. اڙي صاحب اچي ويو. اڙي صاحب اچي ويو ته پوء مان ڀلا ايڏانهن ٿو وڃان. اوهيو اڙي ان پاسي ته صاحب اچي ئي ٿو. ڀلا پوء مان هيئن ٿو ڪيان. اڙي وڃو ته صاحب کي روڪ. سر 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 نياپو نياپو نياپو. نياپو؟ اي ڪنهن جو نياپو؟ ها ها صاحب جرڪو کان چئي پيو صاحب اچي ته مون ڏي موڪلجوس. جرڪي کان ڏي مان نه ويندس، مان ٿڪجي پيو آهيان آرام ڪيان. ڳالهه اها آهي ته هو مون کي چانهه به ڪونه ٿو پياري. اڌ ڪوپ چانهه جو ڪنجوس پياري ته ڪم به ٿئي. تون ڇا چئبو آهي؟ ها؟ سر لڳي ٿو فائلن کي باهه لڳي وئي آ. اڙي فائل سڙي ويندا انهن کي پاڻي سان وڇايو. پاڻي وجهيوس ها. جلدي ڪيو جلدي ڪيو. هاڻي مهرباني ڪري صفائي ڪري ڇڏيو مان جهرڪي ڏي ٿو وڃان ٺيڪ آ. توهان وڃو اهو ڪم اسان جو آ. ٺيڪ آ ٺيڪ آ.